أجي قرتي أرئيسين أركان تويت لا الجايش ودو بالليزي تديرو خيه ودو تماس سيجله خيه ودو تامر خيه فيجي ودو تياس ديبيا شيخ جار تبتك كام فرادة دبي مال سيقول هر كمان نتويته ودو بالليزا ولتي سيجله ودو ما بالليزا ولتي سين تلاقاني سي هر كرر خايتة كام كنا قوتي إيه هر كابتي مال جتي بقى كذي سين هر كان تويته خنو ودو نزاقط ودو بالليزا تقول وای مسكين بانجتون ودوني خيم بدو دورتي اركفودون ودوني بدو دورتي اجنبي تسلا غرتي نمني برا تنخا بدته فودو دنديس هركفودون حرام دورتي هركفودون حرام امو ودوني بليزتي امبليزت ماليا جارتي ديتي با ياردين ده ودوا سرام بللي ستاكجي إذا إسين كرتة سومنا غيسا حركان كبده أركر رخايته نه تقولنا سومنا أس بللي يسوف دمتي ودوا تاتو بللي يسيته سومنا بللي يسوف تماس كأندو كنا جاني ورا كنا جناور ميتي ما مومدا كزيزن وانجتون سومن نبضو سيتايجين أبدو أتفاته سلاوني واندا جيفتو إني واندا جيفتو كذا إني دفته ati dufte isa argan qabatte udwa khayya walaysa sinje injiru jin dubina kasi rasulullah sallallahu alaihi wasallam alayhi nigafatan nami to koyo garte dubarti arka fude udur ni bada dubarti qabachu imbado doni hadith sayyid hadith ni sayyid और hadith kan andai waje la hadith sayyid hadith albani sayyid bole sheikh muhammad wallo sayyid bole imujir askalani sayyid bole hadith ni sayyid هيا يوغرتي سومنا كيس جارتي رونغته هو آسي غابكي ياي غدو قبدو خانا كجولو ترادو بنالالا بت قال الشيخ ناصر الدين الباني رحمه الله علامة الشيخ محمد ناصر الدين الباني وانجي عن حديث عائشة لا أم المؤمنين رضي الله عنها كان يقبلني وهو سائل وانجت عائشة أم المؤمنين رضي الله عنها كان يقبلني وهو سائل ارجما ربي ندونغتا ودو سومنا قبو تاك ناكا ديغا دبي قد لكسين ودلا كبي كجولت كان يقبلني ارجما ربي ندونغتا وهو سائم إسا سومنا قبو وأنا سائم أن اللي سومنا قبا أخرجه أبو داود وصححه الألباني في إرواء الغليل إرواء الغليل كيستي حديث أنا سيئ حديث نقول سيئ إيه سيئ ما جت عائشة أم المؤمنين رضي الله عنها إرجما ربي ودو سومنا قبو ندونغتا أن اللي سومنا قبا أن اللي سومنا قبا ندونغتا إيه ندونغتا والحديث دليل على جواز تقبيل الصائم لزوجته في رمضان حديثني وني سيغر سيسو جارسي سومنا غير جارتني ندونغتا إيه ندونغتا هيا إمو والأبل أما ماليف ديمن دردري فايو دونغتيو برانو فايو دونغتيو دبين رقم عائشة مال جتي أم المؤمنين رضي الله عنها وقد اختلف العلماء في ذلك على أكثر 4 أقوال علماء إن جتش أفورمو ويرت غرتي والدبدي أرجوها جان غرتي البانيم جواز دندي مراجع مي علالو على أي رأي حال المقبل خدرتي دونغتو حال نما دونغتو لا جانو لما ينغرين حالي نما دونغتو أكم جارسي سومنا غير جارتني دونغتا ايه دونغتا هيا إمو والأبل أما ماليف ديمن دردري